حضور اے ݙسو، آپ عاشق رسول ہو، عالم دین ہو، اے ݙسو کہ ساݙا تعلق محمد مصطفیٰ کریم دے نال کیویں ہووݨا چاہیدا ہے؟ توجہ ہے تاں آکھو سبحان اللہ۔ آپ نے فرمایا، میرے کول پچھدے ہو نا کہ تعلق حسنین دے نانے دے نال کیویں ہووݨا چاہیدا ہے؟ ول میں تاں اے آکھساں، ساݙا تعلق محمد مصطفیٰ کریم دے نال ایویں ہووݨا چاہیدا ہے جیویں مدینے شریف دے ٻچیاں دا سوہݨے نبی دے نال تعلق ہے۔ احباب گرامی قدر، آپ فرمیندن کہ پہلے سال جس وقت میں مدینہ منورہ، جس وقت میں حاضر ہویا، عشاء دی نماز دا وقت ہو ڳیا ہئی، ونڄ کے میں نماز ادا کیتی ہے۔ مدینے شریف دیاں ڳلیاں ہن، مدینے شریف دیاں ڳلیاں دے اندر ہک میکوں ٹیپ ریکارڈر نظر آئے، دکاندار وچیندا کھڑا ہئی، اور زندگی دے اندر میں پہلی مرتبہ ٹیپ ریکارڈر ݙٹھا ہے۔ اور میں قیمت پچھ کے اس نظریے دے نال، انہاں نیتاں دے نال گھدا ہے کہ سب کولوں پہلے اے نیت کیتی ہے کہ جس وقت میں سرکار دے روضے توں واپس ویساں نا، حج کر کے واپس ویساں، لوگ میکوں مبارک ݙیوݨ واسطے آسن، انہاں کوں صرف آب زمزم میں نہ پلیساں، صرف کھجوراں نہ کھویساں، بلکہ پاݨی وی پلا کے، کھجوراں وی کھوا کے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے روضہ اقدس تے پڑھی ہوئی اذان وی سݨا گھنساں۔ نظریہ اے ہئی کہ ہر انسان دے وس دی ڳل، اپݨے وس دی ڳل تاں نہیں ہوندی، اختیار دی ڳل تاں نہیں ہوندی۔ پتہ نہیں کسے کوں زندگی دے اندر سرکار دا روضہ ݙیکھݨا نصیب ہوندے یا نہیں ہوندا۔ چلو میں اپݨے ٹیپ ریکارڈر دے نال محمد مصطفیٰ کریم دے روضہ اقدس تے ݙتی ہوئی اذان تاں سݨا گھنساں۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ذات پاک غلام منظور رحمت اللہ علیہ آپ فرمیندن، پہلی نیت میں اے کیتی، دوسری نیت اے کیتی، جس وقت مدینے شریف دے اندر، مسجد نبوی دے اندر چھوٹے چھوٹے بچے طالب علم قرآن مجید پڑھدن، میݙا اپݨا مدرسہ ہے، پاکستان اچ واپس ویساں، اپݨے طالب علماں کوں آکھساں، یار ایویں قرآن پڑھا کرو بچو، جیویں میرے محمد مصطفیٰ کریم دے روضے تے تلاوت ہوندی رہندی ہے۔ آپ فرمیندن، دوسری نیت وی ہو ڳئی۔ فرمایا، میں تیسری نیت اے کر کے ٹیپ ریکارڈر خریدا کہ ایویں کریساں، جس وقت مدینے شریف دے شہر دے اندر جتنے ݙیہاڑے رہساں، میں ایویں کریساں، جیڑھے مدینے شریف دے اندر جانور رہندن، چرند پرند رہندن، جتنیاں شیاں رہندیاں ہن، ایویں کریساں، ٻلیاں دیاں وی آوازاں ریکارڈ کریساں۔ جس وقت مدینے شریف توں پاکستان اچ واپس ویساں، جس وقت سوہݨے مدینے دی یاد آسی، روضے دی یاد آسی، انہاں پکھیاں دیاں آوازاں سݨساں، اپݨے دل کوں تسلی ݙیساں، اپݨے دل کوں تسلی ݙیساں۔ آپ فرمیندن، ٹیپ ریکارڈر میں خرید کیتا، ونڄ کے ہݨ جس ہوٹل تے میں راہوݨا ہا، اس ہوٹل تے ڈیرے لائے، ونڄ کے تھکاوٹ بڑی زیادہ آئی، ڈیرہ لایا، اکھ لڳی ہے، اکھ لڳی ہے۔ جس وقت تہجد the time ہوئے، ہک دودھی دودھ ویچݨ واسطے آئے، او آوازاں ݙیندا ہے، یا اہل المدینۃ، اے مدینے والیو اٹھو، دودھ خرید گھنو، دودھ پی گھنو، محمد مصطفیٰ کریم تے درود و سلام پڑھ گھنو۔ آپ فرمیندن، اس دودھی دی آواز میرے دل تے بڑا اثر کیتا ہے، میری نیندر بالکل، نیندر کولوں بیدار ہو ڳیا۔ فوراً اٹھا، مدینے شریف دیاں ڳلیاں دے وچ آیا، دودھی ݙیکھ کے کھڑو ڳئی ہے کہ ایویں ہے حضور، تساں دودھ خریدݨا چاہندے ہو؟ فرمیندن، میں دودھ نہیں خریدݨا۔ ول آئے کیوں ہو؟ آپ فرماوݨ لڳن، تساں جیڑھا ہوکا ݙتا ہے، جیڑھی آواز ݙتی ہے، مینوں بڑی پسند آئی ہے۔ فرمیندے نے، ایویں کرو، اے دودھ سیل کرݨ والیو، مہربانی فرماؤ، میرے اتے احسان لاؤ۔ اڄ ایویں کرو، انہاں ڳلیاں دے اندر تساں اپݨا دودھ سیل کریندے رہو۔ یا اہل المدینۃ، اے مدینے والیو، دودھ پی گھنو، درود پڑھ گھنو، اے ہوکے میں ودا لاواں، اے ہوکے میں لیندا رہساں۔ مہربانی فرماؤ۔ تاں سامعین محترم، بڑی ڳالھ انہاں نوں پسند ہے، انہاں کہ ٹھیک ہے، اے تاں سودا میکوں وارد ہے، اگر ہوکا تساں لاؤ، میݙا کم وی۔